چنيسر، چنيسر منهنجي ڳالهه تي اعتبار ڪر. مان چور ناهيان. مون هار ڪونه کنيو هيو. تو چوري ڪئي آهي. چور جي مون وٽ ڪا به عزت ڪانهي. هينئر جو هينئر نڪري وڃ تان. وڃ منهنجي حويلي منجهان. هينئر جو هينئر چوين ٿو وڃ. چنيسر هيء ڪا سازش آهي مون کي هتان ڪڍڻ جي. تون ڳالهه کي ڇو نٿو سمجهين؟ مون پنڊ جي هٿين تو جي ڪمري مان تو جي سامهون وار کنيو آهي. نڪر منهنجي حويلي منجهان رن، تو کي ته ڪو حياء ئي ڪين ٿيو آهي. چنيسر آئون توکي ڪيئن سمجهايان؟ تون منهنجي ڳالهه ڇو نٿو سمجهين؟ مون کي سمجهائڻ جي ڪا به ضرورت ڪينهي. توکي هتان نڪرڻو پوندو. مون فيصلو ڪري ڇڏيو آهي. چنيسر، چنيسر هي توکي مارڻ جي چڪر ۾ آهن. مون کي هتان ڪڍرائڻ ۾ هنن ٻنهين ماساتن جو هٿ آهي. ها ها هي رن چوئي ڪڄاڙو ٿي چوري ڪري وري هيڪي جي ٻي پئي ڪري جند ڇڏائڻ جي لاء. مومل تون چپ ڪر مون کي سڀ خبر آهي مون کي چنيسر سان ڳالهائڻ ڏي. اي مون حڪم ڏئي ڇڏيو آهي تو کي مون جو حڪم مڃڻو پوندو. وڌيڪ ڳالهائڻ جي ضرورت ڪينهي. چنيسر تون هن مائيء جي چڪر ۾ اچي ڪري غلط ٿو ڪرين. هي توکي نقصان پڄائيندا.